آل مکران ڈپٹی کمشنر کیچ کرکٹ نائٹ ٹورنامنٹ ءِ مرچی بالی کرکٹ اسٹیڈیم ءَ فائنل لیب ءُ گوازی بوگا انت۔ فائنل لیب ءُ گوازی ءِ مہمان خاص اسسٹنٹ کمشنر تربت عقیل کریم انت ءُ اے ساعت ءَ اسپورٹس آفیسر ءُ سیاسی ءُ چاگردی شخصیت ساڑی انت۔ ما اے لیب ءُ گوازی ءِ بابت ءَ ادا یک کھلاڑی ءُ اسپورٹس آفیسر حبیب اللہ دشتی، ٹورنامنٹ آرگنائزر شاہ دوست دشتی ءُ مہمان خاص اسسٹنٹ کمشنر تربت عقیل کریم ءَ جست کننت کہ آئی ءِ ہیال ءُ لیکہ چی۔ اور اے ٹورنامنٹ کہ بوگ ءَ کرکٹ، اے تنا کرکٹ ءِ نہ بوتا، ادا فٹسال بھی بوتا، والی بال بھی بوتا، فٹ بال بھی بوتا اور مرچی فائنل ہے کرکٹ ءِ۔ اے ڈی سی صاحب ءَ، حسین جان صاحب ءَ، مطلب اے رمضان ءِ مناسبت ءَ اے ایر کتگ ءَ اور تیوی رمضان ءَ چلتگ ءَ۔ نوں کرکٹ ءِ تقریباً مور دین 80 ٹیمز آں کرکٹ ءَ حصہ زرتا۔ مرچی اے دوئیں ٹیمانی درمیان فائنل لیب بوگ ءَ۔ باز وشیں، مردم اتکگ انجوائے کنگ ءَ اور آدگہ گیمز کہ بوتگ ءَ، فٹسال بوتا، فٹ بال بوتا یا کہ والی بال بوتا، مردم باز انجوائے کتا۔ اور آنی ٹائم بھی پاس بوتا شریں وڑی ءَ اور باز جوانیں چیزاں، مطلب ایشیں کہ مردمانا نیگیٹو ایکٹیویٹیز چہ بچارینگ ءِ واسطہ اور آنا ایک شریں ایکٹیویٹیز دی۔ کہ اے ٹیم ءَ ٹوٹل 85 ٹیم بوتگ، ٹوٹل ایشی توکا بی ایریا بوتا، تمپ، تگران، بالیچہ، بلیدہ، زامران، دشت اور گوادر ءَ بھی چار ٹیم ءَ حصہ زرتا۔ آل مکران ٹورنامنٹ بوتا، مکران چہ گوادر بھی مان بوتا۔ ایشی توکا مارا چوشیں دگہ سپورٹ نہ ملتا، مارا ضلعی انتظامیہ بس اے رندا مارا سپورٹ گون بوتا۔ اور ہرچ ٹیم ءَ ما ٹورنامنٹ کتا وتی مدد آپ ءِ تحت ءَ کتا، بلے اے رندا مارا انتظامیہ شریں وڑیا سپورٹ کتا، آئی سپورٹ ءَ چو ٹورنامنٹ جاری ءُ مرچی فائنل میچ ہے۔ تے باز باز شکریہ گدرشہ پوائنٹ ءِ کہ ہر وقت مارا کوریج دا۔ سر جی، کہ مئے ڈی سی صاحب، ضلع انتظامیہ، ڈپٹی کمشنر، آئی ءِ مزنیں مزنیں محنت کہ مارا اے وڑیں اے رمضان مبارک ءَ مارا ٹورنامنٹ داتا۔ ایشی سر بوتا یک نائٹ فیسٹیول بوتا، ایشی تہا کرکٹ، فٹسال، والی بال۔ اور سر، اے علاقہ توکا ساری شپانی ٹیما اے وڑیں پروگرام نہ بوتا، بلے کہ انو کہ ضلع انتظامیہ مئے اسپورٹ ڈپارٹمنٹ ءَ ملتا اے وڑیں پروگرام کتا، باقی علاقہ مردم باز انجوائے اور باز خوشی محسوس کتا، باز شریں وڑیا یا شریں چیزی شتا۔ اے منی خیال پنچمی ٹورنامنٹ بوگا ایں او درمیان ءَ کورونا ءِ وجہ 2020 ءَ نہ بو، گڑا پنچمی چکرے بوگا ایں۔ مرچی الحمدللہ فائنل ءَ سہولت منی حساب ءَ کنے و دشتی صاحب ءَ کش تربت ءَ یعنی دگہ ہچ نیستی۔ ہر چیز بوگا ایں تربت توکا کرکٹ ءِ چیزی بوگا ایں، شہدو دشتی صاحب ءِ مرون محنتی۔ ما لوٹاں کہ مئے تربت توکا دگہ معتبر مردم ءَ، اے سی صاحب، ڈی سی صاحب، باقی دگہ مردم ءَ بازیں شہدو دشتی صاحب ءَ ساتھ بدیاں کہ تربت ءِ کرکٹ ءِ دیمروی بہ بیتیں۔ گوشگ بوت، رمضان المبارک ءِ اولی شپ ءَ اے ٹورنامنٹ برجم دارگ بوتگ۔ مرچی رمضان المبارک ءِ 28می شپ انت، مرچی فائنل لیب بوتگ۔ فائنل لیب بالی تربت ءُ نالی پریکن ءِ درمیان ءَ لیب بوتگ، بلے بالی تربت ءَ لیب باج برتگ ءُ کپ وتی نام ءَ کتگ۔ گوشگ بوت کہ شاہ دوست دشتی ءُ ڈپٹی کمشنر ءِ جہد ستا کرزیت کہ رمضان المبارک ءَ آیاں ادا چوشیں ٹورنامنٹے برجم داشتگ۔ آیانی ہمے گوشگ ات کہ ما امیت کنیں کہ آؤکیں وھداں ہم اے وڑیں ٹورنامنٹ ایر کنگ بیت ءُ لیب ءُ گوازیانی پڑ آباد کنگ بنت۔ عکس کش مہراب کلیدوریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔